او گادي نه سهن ٿا، گهر نه سهن ٿا، نه ڪو ويهندي ٺهن ٿا، نه ڪو اٿندي ٺهن ٿا، اڙي ويا آهيون. گادي نه سهن ٿا، گهر نه سهن ٿا، نه اٿندي سهن ٿا، نه ويهندي سهن ٿا. اي مالي، وڏو خوش پيو نظر اچي ڇو؟ اڙي يار، تو منهنجا نشا ئي ٽرڙا ڪري ڇڏيا آهن وڏا. ڇو وڏو خوش آهين، وڏو خوش آهين ڇو؟ منهنجا وڏا سوچون لڳا پيا هئا، من معشوق ٿي آيس پي، نشا پتا ڪريو صفا فل هڻي ٻيڙي ٻوڙي ڇڏيو ٿي. اي ٻڌاء ته کڻي خوش آهين ڇو تڙ لڳو پيو آهين ڇا ڳالهه آ؟ چريا. ڪي لاٽري ٻاٽري لڳو ٿي ڇا؟ اڄ اصل ۾ ڇا جو مونکي وڏو سوچ آ. اهو وري ڪيئن؟ اهو سوچ اهو آ ته منهنجو جريب آهي اهو جريب منهنجي خيال ۾ جريب کان ٿورو گهٽ هوندو ٻارو کن ڪڻڪ آهي. ها. ڪڻڪ کپائيندس. اڇا. وٺندس ٽيلو. ها. ٽيلو کپائي وٺندس ٽريڪٽر. ٽريڪٽر کپائي وٺندس مينهن. مينهن کپائي وٺندس ٻڪري. ٻڪري کپائي وٺندس ڪڪڙ. ان کي ڪوئي گوشت کائيندس. ترڪيب ۾ سوچيان تون وري هڻي ڳاڙهو اڙي مالي ماڻهو ڪڪڙ کان چڙهي ٽريڪٽر ٽيلن ڏي وڃن ٿا اتان کان لهي هيٺ ڪيڏانهن مرڻ پيو اچي دماغ اتي تنهنجا مالي ڳالهيون ئي پنهنجا صفا لاهو ٿي وڃ وڃ هي رستو ڏي گهر وڃ. اڙي ها يار واقعي آء پوئتي به ريورس ۾ وڃان ڇا؟ ماڻهو تهجدون پڙهي اها دعا گهرن پيا هيٺان کان مٿان وڃ تون وري مٿان کان هيٺ پيو اچين. مهانگائي وڏي ٿي وئي آهي وڏا ان شهباز شريف کي الله جنت نصيب ڪري اهڙو ڪم ڪري جڏهن روز پيٽرول مهانگا روز پيٽرول مهانگا اصل دماغ جا ميٽر جا نٽ ئي ڍرا ٿي ويا آهن. موالي تو کان مليان ٿو منهنجو ڪم ڪار وسري ٿو وڃي هاڻي هر ڳالهه سمجهه ۾ اچي ويو ڪڪڙ کان وٺي مٿي ٿو چڙهان صحيح آهي. پوء سڀاڻي ڏسنداسون تون وڃ هينئر گهر وڃ ها وڃ وڃ هيڏانهن هيڏانهن وڃ هيڏانهن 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 وڃ. موالي ڳالهيون ئي پنهنجا آهن.